سينيئر سٽيزن ايسوسيئيشن جي آفيس ۾ دعائن ڀري تقريب، حيدرآباد مان report Manzoor Kalro. Pakistan senior citizen association Hyderabad Sindh جي پليٽ فارم تان معزز ميمبرن جن ۾ ڪرم علي رند، عمري جي سعادت مارڻ پواد، ٻيو زوار منظور حسين ڪالرو ۽ زوار نذير حسين ميمڻ جن جي مان ۾ مقدس زيارتون ڪري واپس اچڻ تي ايسوسيئيشن جي مرڪزي آفيس ڊي سينٽر ۾ دعا جي تقريب رکي وئي. بزرگ ميمبر جناب عبدالحڪيم دايو ڪلام پاڪ جي تلاوت فرمائڻ سان تقريب جو آغاز ڪيو جنهن بعد نعت رسول مقبول صلي الله عليه واٰله وسلم انجنيئر خالد ميمڻ جي پرسوز آواز سان محفل روحاني سڪون سان رڱجي وئي. اسٽيٽ سيڪريٽري جا فرض ڊاڪٽر رفيع قريشي خوش و خرم سان نڀايا. جنرل سيڪريٽري نزاڪت علي فاضلاڻي شريڪ مهمانن کي ڀليڪار ڪندي تنظيم جي ڪارڪردگي تي مختصر روشني وجهي ڪاميابين جو ذڪر ڪيو. شريڪ ميمبرن طرفان مهمانن کي گلن جا هار، گلدستا ۽ اجرڪن جا قيمتي خلوص ڀريا تحفا پيش ڪيا. جنهن کان پوء منظور حسين تقريب ڪوٺائڻ تي ايسوسيئيشن جي ساٿين جا ٿورا ادا ڪيا. پاڻ ايران جي دوري بابت روشني وجهندي ان کي شاندار لفظن سان ياد ڪندي ايراني حڪومتي نظام جي ساراهه ڪئي. مسٽر نذير حيدري ميمڻ ايران ۾ علم جي اهميت کي ڏسندي سنڌي استادن ۽ عالمن ۽ زير تعليم شاگردن جي علمي قابليت کي عالمي ذهانت قرار ڏيندي تعليمي نظام کي پسند ڪيو. ايسوسيئيشن جي نائب صدر انجنيئر اقبال ميمڻ مهمانن کي ڀلاري پار مان ٿي اچڻ جون مبارڪ ڏنيون. آخر ۾ صدارتي خطاب دريا خان بلوچ ڪندي سڀني آيل مهمانن جو شڪريو ادا ڪندي ڪرم علي رند، نذير حيدري ۽ منظور ڪالرو جن کي مبارڪون ڏنيون ۽ ايسوسيئيشن جي ڪارڪردگي کي وڌيڪ بهتر بنائڻ تي زور ڏنو. آخر ۾ ڪوآرڊينيٽر نذير احمد شيخ جي عاليشان بندوبست سان مهمانن کي ريفريشمينٽ پيش ڪئي وئي.